جا وين العرب شو لسه ما جونه؟ غزة تصيح من القصف خلصونه. وين اللي يفزع الصيح؟ يجي مغالب ويا الريح. ضيعنا القصف خلهم يدورونه. جا وين العرب شو لسه ما جونه؟ يا أهل العرب، يا عرب، يا كل الدول النايمة، يا الخلايا النايمة، اصحوا على حالكم، نحن عنا الله. مصباح اللي يجينا شلون مصباح؟ بيت عللي سكنه غبشه من طاح، بيه اطفال ترضع ترافة ووجنه تسطع، صغار وقطع ميتهم يلمونه. جا وين العرب؟